الشاعر فيصل. الله يطول عمرك، وتحية خاصة لك ولجميع أعضاء سناب بني مالك الرياض، ولجميع أفراد هذه القبيلة العريقة بني مالك بجيلة الغالية على القلب، وتحياتي لشيوخها وأفرادها، وأفتخر بظهوري في سنابكم وأعتز فيكم مثل ما أعتز في قبائلي. ما عليك زود. الله يطول عمرك. ابو شرف الله يحييك، مرحبا ومسهلا. سناب بني مالك الرياض طبعا. ونعم والله، تاج على الراس بني مالك وسناب. ما عليك زود. احنا في ارض العز، في دار العز، في منطقة الرياض عاصمة المملكة. نسال الله ان يحفظ ولاة امرنا خادم الحرمين سلمان بن عبد العزيز وولي عهد الامين. فرصة طيبة نقابلكم هذا الليل. تسلم تسلم. والله انا من اسعد الفرص من الاوقات الطيبة. الله يحييك والله. نقابلكم ونقابل سنابكم الغالي. تاج على رؤوس. شخصك الكريم جعلك تسلم. تسلم. مساك الله بالخير طال عمرك. الله يحييك والله يا ابن زميع. الله يسلمك. شرفتنا. يشرف مقدارك، الله يشرف مقدارك طال عمرك، وبلغ تحياتي متابعين سنابك، سناب بني مالك الرياض. المشهور الرياضي، نعم، والله يديم الامن والامان ويحفظ ولاة الامر. نحن اليوم احنا وياك في العاصمة ام العواصم، والله يديم الاحتفالات ويديم الافراح، وسعدنا بمقابلتك، الله يطول عمرك. اللهم امين، الله يسعدك. اي خدمة طال عمرك. تسلمون. شكرا لك.